لا اله الا الله محمد رسول الله. جزائر جديدة وخيان جدد. ما زلنا تحت الاستعمار الفرنسي. وين الحكومة اللي راهي كل يوم تندد باللي كاين تجديد وكاين؟ قالوا علينا هذه العصابه، قالوها علينا. لا اله الا الله محمد رسول الله. بيت كتلونا ولا واش؟ لويكتا وحنا صابرين، راه عندنا 40 عام صابرين من قبل الثوره، قبل ما يخرجوا، قبل ما تخرج فرنسا رانا ما زلنا احنا. فرنسا دات كاسكيطه وحنا ما زلنا تحت كاسكيطه، ما زلنا تحت كاسكيطه. ليه؟ ماناش عرب؟ ماناش مسلمين؟ ماناش جزائريين؟ اعطونا كواغطنا وهدونا نهجروا. هاي بلادكم ليكم. لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله. هذه حكومة كل واحد يندد جزائر جديدة واحنا ما شفنا منها والو. علاه هذه الحية؟ قتلونا وقعدوا في بلادكم وحدكم. تجروا قبل الانتخابات درتوا لنا واحد ماناش قابلين وزدتوا فرضتوا علينا العصابة. مسبوق قضائيا. علاش الحية؟ علاه الويكتا وهذا الشباب يعاني ويكتا؟ علاه راكم حالين الجامعات؟ علاه راكم حالين les écoles؟ علاه؟ نحلوا السوق نتعلموا الخيانة وصلاة النبي الحبيب. projet اللي يجي البوردو ما كانش يبيعوه بالسماء. سكنات راه يهدر على العباد يمني فيهم. على الارض كاينه الخدمه، كاينه. وين راهي الخدمة؟ وين راهي الخدمة؟ غير كذب الكذب، مازال ما حشمتوش. راهي العموم تضحك عليكم، هي تضحك عليكم. احنا ماناش حمير. تالي في شبيبة دكتور يروح يقرا ومن بعد يجي يقعد عند الحيط، يجي الحمار يلعب به. وين راكم رايحين يا عباد الله؟ فيقوا، الجزائر تباعت وزادوا ثاني البلدية تلحقوا. وين راكم رايحين؟ كاش ما خليتوا حاجة. هذا الشعب اللي مات عليه 1.5 مليون ما شكيتش يا الخونة، يا اللي ما تحشموش، يا اللي عصابة، يا اللي ما عندكم الراس. المساعد بعدونا، حوسوا خلونا في الجهل تاعنا. انتم تقراو، خلوا حنا جهال نسوقوا بلادنا. كلخونا حنا. الرحيل الرحيل. كلخونا حنا. تقولوا لنا بلي ادارة وكل شيء. اروح تشوفوا الادارة شرا صاري. ادارة الفساد، الفساد في الفساد. ما كانش اللي يصغر للشعب. اللي انت وحنا نطالبوا بهالحي. النضال تاعنا طال، طال النضال تاعنا، طال طال النضال تاعنا، وما نحبسوش على الخونة حتى يتقلعوا، حتى يتقلعوا. يطولوا يقصروا الله يسهل يتقلعوا. حبيبي رانا مغبنا سي محمد، بلادنا ما فيها دواء، ما فيها خدمه، ما فيها راحه، ما فيها حتى حاجة. جمعية تاعنا راهم يروحوا كي يكملوا مساكين يجوا هنا للقهاوي. لا حياة لمن تنادي. الجزائر ماهيش تصنع فيها رجاله، راهي تصنع فيها عديان. ما كاش اللي يصبح يحوس يخدم البلاد، غير اللي باغي يخون ويعاند خوه. البروجيات تقاسموهم هما والجقمه تقاسموها الكلاب الكبار. اللي بتا وحنا نناضلوا، اللي بتا يا عباد الله فيقوا. ماناش محتاجين كلاب، محتاجين ولادنا اللي رانا نتعبوا عليهم، اللي راهم يتخرجوا من الجامعة ويروحوا يقعدوا حتى يرجعوا يكموا كيف مساكين. صحاب الكيف ما تتبعوهمش، خاطش علاه عندكم في العصابة انتم الاولين معاهم تمولوهم باه يخدموا. والشباب اللي ضاع حياته complet مازال ما كانش واحد اللي يشوف فيه. علاش؟ مناه خافوا؟ مناه رانا موتى، ما عندنا مناه خافوا. بلاد كليتوها الجقمه داوها الكلاب كبار، والبلديات استولوا عليها الفيران الصغار. صبحنا نطالبوا ب la cantine، la cantine هي التالية تاع الدراري الصغار. صبحنا تقول رانا في التشاد، وحنا المخزون تاع البلاد تاعنا الملايير امريكان وما تقاومناش الدراهم. رجعتوا درتوا لنا قالب 100 دورو تاع الحليب باه نتقابضوا في بعضنا. وراكم رايحين يا الشعب الجزائري؟ يا فيق فيق، راك راح تولي عبد. فيق، اوقف اوقف. الخوف لا من ربي، كاش خوف اكثر من ذا؟ والدينا وموالينا ذليتوهم، زيدوا تذلونا احنا. احنا ما نذلوش، الموت ولا الرجعة عليكم. والله ما يحبس الحراك، والله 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 اقسم بالله العلي العظيم ما حبس الحراك حتى تقلعوا كاع، واللي صرا تصرا. حنا نموت وراه ناس خرجت من الجامعة راهي تقايس، كاش موت اكثر من ذيوا؟ انت دراهمنا تعطي فيهم للكلاب وتشوكلوا علينا احنا. بلادنا. المريض ما عنده ما يداوي، والخاوي ما عنده شيء ياكل، واللي جا من هاك وهاك يدي الباي ويروح. يا بعدونا لا بغيتوا ربي، بعدونا بعدونا، احنا ما تاع ثوره. قتلتونا، ذبحتونا، خضيتونا، درتونا كلش، بزاف علينا. لا اله الا الله محمد رسول الله. رجعتوا تخوفوا فينا، قاين تحركوا تجوا عقابنا. حسبنا الله ونعم الوكيل بكم، حسبنا الله ونعم الوكيل. تخافوا من ربي على الاقل شويه. لا اله الا الله محمد رسول الله. علاه راكم تقروا في ولادنا وتكلخوا لهم بالجامعات؟ علاش راكم تقروا فيهم؟ كي ما عندوش منصب بعد التخرج تاعو علاش ديروا هاك؟ علاش ديروا هاك؟ لا حياة لمن تنادي. ولادنا كلاهم البحر، شبيبة تاعنا ضاعت، بلدية مهدية رجعت دوار اللي تبنات من 1800 1908. رجعنا نعانوا، ولادنا يعرفوا غير القهاوي والكيف. حبوشات عمرتهم بيهم. واحد اخوان سعفة عطيت له 10 سنين حبس، وواحد اخوان دولة عطيت له 15 عام. لا اله الا الله محمد رسول. احنا ماناش حمير، احنا عارفينكم باللي راكم c'est le droit français، c'est le droit français. اوقفوا سي محمد، الشعب الجزائري هذا النداء لكل دار في الجزائر، اوقف اوقف، ما تخليش الذل يكمل عليك، خليش الذل يكمل عليك. اوقف، ما يكلخولك دخل ولدك بوليسي ما تسكت وتعاود معاهم. ولدك يليق يخدم بلا مو يخدم. عمرتوا بولادنا الحدود للموت، ديتوهم هما الاولين، وللدراهم تدوا فيهم انتوما. ولادكم في الانجليز، في الامريكان، في كاع الدول العربيه يترفهوا، وحنا ولادنا عمرتوا بهم الحدود والجامعات عقلتهم وحبستوا الراسه تاعهم. لا اله الا الله محمد رسول الله. حسبنا الله ونعم الوكيل فيكم، حسبنا الله ونعم الوكيل فيكم. ربي يتخذ فيكم الصح ان شاء الله، ان شاء الله ربي يورينا فيكم نهار كحل. لا اله الا الله محمد رسول الله. جزائر جديده وخيانه جديد، ما زلنا تحت الاستعمار الفرنسي. وراه الحكومه اللي راهي كل يوم تندد باللي كاين تجديد وكاين، قالوا علينا هذه العصابات، قالوها علينا. لا اله الا الله محمد رسول الله. بيت كتلونا ولا واش؟ لويكتا وحنا صابرين، راه عندنا 40 عام صابرين من قبل الثوره، قبل ما يخرجوا، قبل ما تخرج فرنسا رانا ما زلنا احنا. فرنسا دات كاسكيطه وحنا ما زلنا تحت كاسكيطه، ما زلنا تحت كاسكيطه. ليه؟ ماناش عرب، ماناش مسلمين، ماناش جزائريين. اعطونا كواعطنا وهدونا نهجروا. هاي بلادكم ليكم. لا اله الا الله محمد رسول الله، لا اله الا الله محمد رسول الله. هذه حكومه كل واحد يندد جزائر جديده واحنا ما شفنا منها والو. علاه هذه الحيه؟ قتلونا وقعدوا في بلادكم وحدكم. تجروا قبل الانتخابات درتوا لنا واحد ماناش قابلين، وزدتوا فرضتوا علينا العصابه. مسبوق قضائيا. علاه هذه الحيه؟ علاه الويكتا ولا الشباب يعاني ويكتا؟ علاه راكم حالين الجامعات؟ علاه راكم حالين les écoles؟ علاه؟ نحلوا الصوت، نتعلموا الخيانه وصلاه النبي الحبيب. projet اللي يجي البوردو ما كانش يبيعوه بالسماء. سكنات راه يهدر على العباد يمني فيهم، الارض كاينه، الخدمه كاينه. وين راهي الخدمه؟ وين راهي الخدمه؟ غير كذب الكذب، مازال ما حشمتوش. راهي العموم تضحك عليكم، هي تضحك عليكم. احنا ماناش حمير. جالي في شبيبه دكتور يروح يقرا ومن بعد يجي يقعد عند الحيط، يجي الحمار يلعب به.